अब मैं दावत देता हूँ फरेसानी के मुसाहिम नंबर 2 तौसीफ जमखंडी मुताल्लिम दर्जा अरबी सोम को मौसूफ आएँ और बिरिवायत हफ्स अन आसिम अल कूफी मिन किताब शातिबिया तीनों कैफियात में अपनी तिलावत पेश करें। अभी जो मौसूफ पढ़कर गए उसामा मोरगिरी, उनके लिए उस्ताद मुकर्रम कारी रिजवान साहब दामद बरकातुहुम की जानिब से कीमती इत्र की शीशी, कारी फारूक साहब कराड़वी की जानिब से इत्र की बोतल, एक साहिब खैर की जानिब से 500 रुपये, हकम मोहतरम कारी तनवीर साहब की जानिब से 100 रुपये, उनके दादा की तरफ से 500 रुपये और एक इत्र की बोतल, और घर के दिगर अफराद की जानिब से 500 रुपये और एक छोटा और एक बड़ा, इस तरह 2 खूबसूरत पैकेट मौसूल हुए हैं। मौसूफ आकर हासिल कर लें। أنا أقرأ برواية حفص عن عاصم الكوفي من طريق أبي محمد عبيد بن صباح من كتاب الشاطبية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفرأيتم ما تمنون أأنتم تخلقونه أم نحن الخالقون. أفرأيتم ما تمنون أأنتم تخلقونه أم نحن الخالقون. أفرأيتم ما تمنون أأنتم تخلقونه أم نحن الخالقون. نحن قدرنا بينكم الموت وما نحن بمسبوقين على أن نبدل أمثالكم. وما نحن بمسبوقين على أن نبدل أمثالكم وننشئكم فيما لا تعلمون. أفرأيتم ما تمنون أأنتم تخلقونه أم نحن الخالقون. نحن قدرنا بينكم الموت وما نحن بمسبوقين على
على أن نبدل أمثالكم وما نحن بمسبوقين على أن نبدل أمثالكم وننشئكم فيما لا تعلمون. ما شاء الله. أفرأيتم ما أنتم تخلقونه أم نحن الخالقون؟ نحن قدرنا بينكم الموت وما نحن بمسبوقين على أن نبدل أمثالكم وننشئكم فيما لا تعلمون. ما شاء الله. ولقد علمتم النشأة الأولى فلولا تذكرون. ولقد علمتم النشأة الأولى فلولا تذكرون. أفرأيتم ما تحرثون أأنتم تزرعونه أم نحن الزارعون؟ لو نشاء لجعلناه حطاما. ما شاء الله. لو نشاء لجعلناه حطاما فظلتم تفكهون إنا لمغرمون. بل نحن محرومون. أفرأيتم الماء الذي تشربون
نحن المنزلون لو نشاء جعلناه أجاجا. ما شاء الله. فلولا تشكرون. أفرأيتم النار التي تورون أأنتم أنشأتم شجرتها أم نحن المنشئون. سبحان الله. نحن جعلناها تذكرة ومتاعا للمقوين فسبح باسم ربك العظيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. كلا إن الإنسان
إن إلى ربك الرجعى. صدق الله العظيم. بسم الله الرحمن الرحيم. طه ما أنزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى الرحمن على العرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا عليك القرآن تنزيلا فاصبر لحكم ربك ولا تطع منهم آثما أو كفورا واذكر اسم ربك بكرة وأصيلا ومن الليل فاسجد له وسبحه ليلا طويلا إن هؤلاء يحبون العاجلة ويذرون وراءهم يوما ثقيلا نحن خلقناهم وشددنا أسرهم وإذا شئنا بدلنا أمثالهم تبديلا إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا وما تشاءون إلا أن يشاء الله إن الله كان عليما حكيما يدخل من يشاء في رحمته والظالمين أعد لهم عذابا أليما. صدق الله العظيم. قرأ الشاطبي بها على النفس وقرأ على ابن غلام الفرس وقرأ على أبي داود سليمان بن النجاح وقرأ على الداني قرأ الداني بها على الشيخ أبي الحسن طاهر بن غلبون وقرأ على أبي الحسن علي الهاشمي وقرأ على أبي العباس أحمد الأشناني وقرأ على أبي محمد عبيد بن صباح وقرأ على حفص وقرأ على عاصم الكوفي رحمهم الله تعالى. माशाअल्लाह, ये थे मौसूफ तौसीफ जमखंडी। बड़ी हिम्मत और जुर्रत से अपनी किरात का मुजाहरा कर रहे थे और हम सामीईन के कुलूब को ताज़गी बख्श रहे थे। अल्लाह ताला मौसूफ के पढ़ने को बेइंतहा कबूल फरमाए और मज़ीद तरक्कियात से नवाजे। हुए मदफून दरिया ज़ेर दरिया तैरने वाले, हुए मदफून दरिया ज़ेर दरिया तैरने वाले, तमाचे मौज के खाते थे जो बनकर गौहर निकले। गुबारे रह गुजर हैं कीमिया पर नाज था जिनको, गुबारे रह गुजर हैं कीमिया पर नाज था जिनको, जबीने खाक पर रखते थे जो इक्सीर गर निकले।